اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بۈگۈن يەنە سىرەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن توختىلىدىغان دەرس 11-دەرسكە كەلدۇق سىرەت ھەققىدە. دەرسنىڭ مەزمۇنى ئىسلام تارىخىدىكى تۇنجى قېتىملىق ھىجرەت. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بىز ئالدىنقى دەرستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە رەسۇلۇللاھنىڭ ساھابىلىرىنىڭكى ناھايىتى ئېغىر ئەزىيەتلەرگە يولۇققانلىقى، ھەتتا رەسۇلۇللاھنىڭ ھاياتىنىڭ تەھدىتكە ئۇچراپ، ئۆزىنىڭ قەۋمى تەرەپتىن جىددىي مۇداپىئە قىلىنغانلىقى، قۇرەيشنىڭ باشقا قەبىلىلەر ئورتاق رەسۇلۇللاھقا سۇيىقەست قىلىش پىلانىدا بىرلىكتە ھەرىكەت قىلىپ، رەسۇلۇللاھنى قەتئىي قوغداپ تۇرۇۋالغان رەسۇلۇللاھنىڭكى جەمەتىدىن ھاشىم جەمەتى بىلەن مۇتتەلىپ جەمەتىدىن ئىككى جەمەتى بۇنىڭغا قارىتا يېتىم قالدۇرۇش، جەمئىيەتتىن ئايرىۋېتىش، باشقا ئىجتىمائىي مۇناسىۋەتتە تامامەن ئۈزۈشتىن ئىبارەت جازالارنى ئىجرا قىلغانلىقى، بۇنىڭ ئۈستىدە توختالغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە رەسۇلۇللاھنىڭ ساھابىلىرى ئالدىنقى دەرسلەردە زىكىر قىلغاندەك ئاشۇنداق قىسمەتلەرگە دۇچ كەلدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە قىسمەن كىشىلەر رەسۇلۇللا بىلەن بىرگە ئۆزىنىڭ قەۋمى تەرەپتىن قوغدىلىپ مۇھاپىزەت قىلىنغان بولسىمۇ، يەنە نۇرغۇنلىغان ئۆزىنىڭكى ئۇنى قوغداپ مۇداپىئە قىلىدىغان قەۋمى قېرىنداشلىرى يوق، يا قەۋمى قېرىنداشلىرى تەرەپتىن ئېغىر زۇلۇمغا، ئەزىيەتكە ئۇچراۋاتقان مانداق تۈردىكى كىشىلەر يامان كۆپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇرۇپ، گەرچە ئۆزى ئەبۇ تالىپنىڭ باشچىلىقىدا ئىككى جەمەتنىڭكى قوغدىشى بىلەن بىخەتەر، باشقىلار ھېچ قىلالماي ياشاۋاتقان بولسىمۇ، ئاڭ قالغان مۇسۇلمانلارنىڭ ناھايىتى ئېغىر ئەزىيەتلەرگە دۇچ كېلىۋاتقانلىقى، ئېغىر قىسمەتلەرگە دۇچ كەلگەنلىكىگە قاراپ، رەسۇلۇللا بۇنىڭ ناھايىتى قاتتىق ئىچ ئاغرىق. ئۆزى قوغداي دېسە، ئۆزى جەمەتىنىڭكى ھىمايىسى ئاستىدا، ئۇ جەمەت بولسا پۈتۈن قۇرەيشنىڭ مۇھاسىرىسىنىڭ ئىچىدە، بۇنىڭغا بايقۇت قىلدۇق دەپ، تامامەن ئالاقىنى ئۈزۈپ، پەيغەمبەر قوغداۋاتقان جەمەتىمۇ ئېغىر كۈنلەردە، شۇنداق پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى نۇرغۇن مۇسۇلمانلارنى ھىجرەت قىلىشقا تەۋسىيە قىلغانلىق. ھىجرەت. ئەمدى بۇ ھىجرەتنىڭكى جەريانى ھەققىدە ئۇزۇن بىر قىسسىلەر بار. ئۇنىڭ تەپسىلاتىنى توختالمايمىز. ئەمدى بۇ دەسلەپتە قەيەرگە، قانچە كىشىدىن تەركىب تاپقان، قانداق ھىجرەتلەر بولغان، بۇ ھەقتە ھەر خىل تۈردىكى رىۋايەتلەر مەۋجۇت. ئەمما بۇنىڭ ئۈچۈن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ئېغىر كۈنلەردە تۇرۇۋاتقان پەيتتە، ئۆزىنىڭ ئەتراپىدىكى بىر تۈركۈم كىشىلەرنى مەككىنى تاشلاپ، مەككىدىكى بۇ قۇرەيشنىڭ ئۇلارغا سېلىۋاتقان زۇلمىدىن قۇتۇلۇپ، خاتىرجەم ئاللاغا ئىبادەت قىلالايدىغان، ئۆزىنىڭ ھاياتى خەۋپكە ئۇچرىمايدىغان، ئۆزى ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە يولۇقمايدىغان بۇنداق بىر جايغا ھىجرەت قىلىش ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلارنى تەشەببۇس قىلىپ، مەككىدىن ھەبىشىستانغا. ھەبىشىستاندا شۇ ۋاقىتتا نەجاشى ئىسىملىك بىر پادىشاھ، پادىشاھلىق قىلىۋاتقان بولۇپ، بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان كىشىلەرنىڭ قاتارىدىن. ئەمما ئىسا ئەلەيھىسسالامنىڭ دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان مۇخلىس كىشىلەرنىڭ قاتارىدىن بولغاچقا، ھەم ئادىل پادىشاھ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى ياخشى بىلگەچكە، ئەتراپىدىكى ساھابىلەرنى مەككىنى تاشلاپ، ھەبىشىستانغا ھىجرەت قىلىشقا بۇيرۇيدۇ. مەككىدىن ھەبىشىستانغا. ئەمدى ھەبىشىستان مەككە خەلقىنىڭ ئالدىدا خېلى مەرۇپ. چۈنكى ئۇنىڭ ئالدىدىمۇ مەككە خەلقى بىلەن ھەبىشىستاننىڭ ئوتتۇرىسىدا تىجارىي ئالاقىلار بار. تىجارەت ئالاقىسى بار. كېلىپ كېتىشقان ئەھۋال بار. بۇ مۇناسىۋەت بىلەن مەككىدىكى ياشاۋاتقان كىشىلەر ھەبىشىستاننىڭ ئەھۋالى، ھەبىشىستاننىڭ سىياسىي ۋەزىيىتى، ئۇنىڭ ھۆكۈمرانلىق قىلىۋاتقان كىشىلەرنىڭكى، ئۇلارنىڭكى سۈپەتلىرى، يۈرگۈزۈۋاتقان سىياسىتىدىن خەۋەردار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالنى ياخشى بىلگەچكە، باشقا ئورۇنلارنى تەرجىھ قىلسىمۇ بولاتتى. بۇنىڭدا سىرەت ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان ئۆلىمالار نۇرغۇن بۇنىڭكى ھېكمەتلىرىنى بايان قىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا شۇ ساھابىلارغا ئىچى ئاغرىپ، سىلەر ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ تۇرساڭلار دەپ تەشەببۇس قىلغانلىق. شۇ بىر-بىرلەپ، كۆپىنچىسى مەخپىي ھالەتتە ھەبىشىستانغا ھىجرەت قىلغانلىق. ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ توپلانغان ساھابىلار ئەممار ئىبن ياسىر، ئەگەر شۇ قاپىلىنىڭ قاتارىدا بارتى دېگەن رىۋايەتلەر، بەزىلەر يوق دېگەن رىۋايەتلەر باركەن، باردى دېگەن رىۋايەتكە ئاساسەن 83 ئەر، 18 ئايال، 101 ئادەم. ئەگەر بەزى رىۋايەتتە قاپىلىنىڭ قاتارىدا ئەممار ئىبن ياسىر يوقتى دېگەن رىۋايەتلەر بار. ئۇنى ئىشقىلىۋاتقان 82 ئەر، 18، 100 كىشى. 100 يا 101 كىشى مەككىدىكى ئۆزىنىڭ ئانا يۇرتى، قەۋمى قېرىنداشلىرى، مال-مۈلۈك ھەممىنى تاشلاپ، ئۆزىنىڭكى ھاياتىنى قوغداپ قېلىش، ئۆزىنى زۇلۇم، ئەزىيەتلەردىن مۇداپىئە قىلىش، ئاللاغا خاتىرجەم ئىبادەت قىلالايدىغان بىر جايغا ئورۇنلىشىپ، شۇ پاناھلىنىپ تۇرۇش نىيىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەشەببۇسى بىلەن مەككىدىن ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ بېرىلدۇق. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەۋسىيىسى بويىچە مەككىدىن ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ بارغان كىشىلەرنىڭ قاتارىدا، ئۇنىڭ ئەڭ پېشقەدەم مەشھۇرلىرىنىڭ ئىچىدىن، مەسىلەن، ئوسمان ئىبن ئەففان بار، خۇلىپائى راشىدىننىڭ بىرى. ئوسمان ئىبن ئەففانمۇ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىچىك ئوغلى، ئايالى بىلەن بىرگە ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ بېرىلدۇق. زۇبەير ئىبن ئەۋۋام بار. زۇبەير ئىبن ئەۋۋام ئەشەرە مۇبەششىرىنىڭ بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جەمەتىدىن سانىلىدۇ. مۇسئەب ئىبن ئۇمەير بار. ئابدۇراھمان ئىبن ئەۋف بار. مانا بۇلار شۇ 100 كىشىلىك كارۋاننىڭكى ئىچىدىكى مەشھۇر كىشىلەرنىڭ قاتارىدىن. بۇلارنىڭ ئىچىدىن، مەسىلەن، جەپەر ئىبن ئەبى تالىپ ۋە باشقا نۇرغۇن كىشىلەر بار. بىر نەچچەيلەن، ئەمما ئۆزىنىڭ قەۋمى تەرەپتىن ھېچقانداق ئەزىيەتكە يولۇقمايدىغان، جەمئىيەتتە ئورنى بار، قەۋمى بىر مەزگىل قىيناپ بېقىپ، كېيىن ئىبادەت قىلىشقا رۇخسەت قىلغان، مەككىدە قېلىپ قالسىمۇ، خاتىرجەم ياشايالايدىغان كىشىلەر بار. بۇلارنىڭ ئىچىدىن جەپەر ئىبن ئەبى تالىپ بار. ئەبۇ تالىپنىڭ ئوغلى بۇ. ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدىيالىغان ئۆزىنىڭ ئوغلىنى ئەلۋەتتە قوغدايدۇ ئەمدى. خاتىرجەم ياشاش ئىمكانىيىتى بار. شۇ قاتاردا ئوسمان ئىبن ئەففان بار. ئوسمان ئىبن ئەففانمۇ شۇ ۋاقىتتىكى بىر كاتتا قەبىلىنىڭكى كىشىلىرىدىن بىرى، ھۆرمەتكە سازاۋەر چوڭ ئادەملەر. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشى ئوغلى ئەمدى. جەپەر ئىبن ئەبى تالىپ، ئوسمان ئىبن ئەففانغا ئوخشاش بۇنداق كىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەۋسىيە قىلىپ يولغا سېلىقلىق. يولغا سېلىشتا، ھىجرەت قىلىپ بارغان مۇسۇلمانلارغا ئۇلارنى ياخشى تەربىيەلەيدىغان، ئومۇمىي بىر گەۋدىنى تۇتۇپ تۇرۇۋاتقان رايوندا ئېلىپ بېرىشقا تېگىشلىك پائالىيەتلەرنى تەرتىپلىك ھالەتتە ئىنتىزاملىق ئېلىپ مېڭىش ئۈچۈن، ئىشنى مۇكەممەل بېجىرەلەيدىغان باشقا ئادەم لازىم بولاتتى. ئەمدى پەقەتلا پاناھلىنىپ تۇرۇشلا مەقسەت ئەمەس، يەنە قىلىدىغان باشقا خىزمەتلەرمۇ بولغان بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆزدە تۇتۇپ، جەپەر ئىبن ئەبى تالىپقا ئوخشاش، ئوسمان ئىبن ئەففانغا ئوخشاش ما كىشىنىمۇ ھەبىشىستانغا ھىجرەت قىلىش تەشەببۇس قىلغانلىق. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەۋسىيىسى بىلەن باردى. بارغاندىكىن راست پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈپەتلىگەندەك نەجاشى شۇ ۋاقىتتا ئىسا ئەلەيھىسسالامغا ئېتىقاد قىلىدىغان ئەقىدە ساغلام ياخشى كىشىلەرنىڭ قاتارىدىن. بۇلار بارغاندىن كېيىن بۇلارنى بىزنىڭ ھىمايىمىزگە ئۆتەپ، بىزنىڭكى يۇرتىمىزدا پاناھلىنىپ، ئۆزىنىڭ دىنىغا ئېتىقاد ياشاپ قېلىش ئۈچۈن كەپتۇ. بۇنى قوبۇل قىلايلى دەپ، بۇلارغا ئاساسەن سىياسىي پاناھلىق بەرگىلىك. ھازىر دۇنيادا بەزى مۇسۇلمانلار ئۆزىنىڭ ساغلام ئەقىدىسى بىلەن ئۆزىنىڭ يۇرتىدا ياشاشقا پېتىنالماي، دۇنيانىڭ باشقا جايلىرىغا ھىجرەت قىلىپ بېرىپ، ئاشۇ يەردە ھاياتىنى ساقلاش، ئېتىقادىنى ساقلاپ قېلىش، ئاللاغا ئىبادەت قىلىشقا دۇچ كېلىۋاتىدۇ. 21-ئەسىرلەردىمۇ شۇ ۋاقىتتىمۇ ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر قىسمەت. بۇلار ھەبىشىستاندا نەجاشىنىڭكى ياخشى بىر ھىمايىسى ئاستىدا خاتىرجەم ئاللاغا ئىبادەت قىلالايدىغان، خاتىرجەم تىرىكچىلىك قىلىپ، ئۆزىنىڭكى مەشغۇلى بولالايدىغان بىر مۇھىتقا ئېرىشىپ، شۇ يەردە ياشاشنى داۋاملاشتۇرىدۇ. ئەنە بۇلارنىڭكى مەككىنى تاشلاپ، ئەمدى مەككىدىن چىقىپ كېتەر ۋاقىتتا ئاساسەن مەخپىي كېتىگلىك بۇلار. تارىختىن بېرى ئېتىقادى مۇستەھكەم تۇرغان مۇسۇلمانلار يۇرتنى تاشلاپ چىقىپ كېتىشكە ئانداق مەجبۇرلاپ كېلىگلىك. كۆپىنچىلەر يۇرتنى تاشلاپ چىقىپ كېتەر ۋاقىتتا ئەركىن، ئازادە، خاتىرجەم كېتىدىغان پۇرسەتكىمۇ ئېرىشەلمىگلىك. نەچچە كۈنلۈك تاغ يوللىرىنى پىيادە مېڭىپ، نەچچە مىڭ كىلومېتىرلىق يوللاردىن چۆگىلەپ، مانداق كېلىۋاتقان قىسمەتلەر ھالا داۋاملىشىۋاتىدۇ. شۇ ۋاقىتتا بۇلار ھەبىشىستانغا توپلاشتى ئاساسەن. بارار ۋاقىتتا بىر-بىرلەپ مەككىدىن قېچىپ چىقىپ بېرىقلىق. بۇلارنىڭ ھەبىشىستانغا بېرىپ تەقرىبەن 100 كىشىلىك بىر جامائەتنىڭكى ھەبىشىستاننىڭ پادىشاھسىنىڭ ياخشى كۆڭۈل بۆلۈشىگە ئېرىشىپ، ياخشى بىر ئىمكانىيەتكە ئېرىشكەنلىكى خەۋىرى ئۇزۇن قالماي دەرھال قۇرەيشكە يېتىپ كېلىدۇ، مەككە خەلقىگە. چۈنكى بۇلارنىڭ تىجارىي باشقا ئالاقىلىرى بار ئەمەسمۇ؟ ئالاقىسى بولغاندىن كېيىن بۇلار قاتتىق ئىچى پۇشۇقلۇق. ئىچى پۇشتى. بۇلار ئا رايونغا كەپ كەتكەندىن كېيىن، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئۆزى ئېلىپ كەلگەن بۇ دىننىڭ تەسىرى ئاشەگىمۇ بارىدىغان بولدى بىزنىڭكى. بىز مەككىنىڭ خەلقى، بۇ كەبىنىڭكى ئىگىلىرى، ئەڭ ئېسىل، چوڭ سۈپەت ئادەملەر، مېھماندوست، باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلىدىغان ئادەم دېگەن نامىمىز بارتتى. ماۋۇلار ئايەرگە بارغاندىن كېيىن بىزنىڭكى ئەپتى بەشىرىمىز ئېچىپ تاشلىنىدۇ. ئەسلى قىياپىتىمىز، بىزنىڭكى ئۆز ئابرۇيىمىزغا تەسىر يېتىدۇ. ھەم مالارنىڭ تەسىرى بىلەن بۇلارغا يېڭى بىر كۈچ، يېڭى قان قوشۇلار بار يەردە. ئىسلامنىڭ دائىرىسى بۇ دەۋەتنىڭ كېڭىيىپ كېتىدىغان بولدى. شۇڭا ھەبىشىستان خەلقى جىق خەۋەردار بولمىسا، بىلىپ كەتمەسلا، دەرھال بېرىپ، بۇلارنى قايتۇرۇپ كېلىشىمىز لازىم، دېگەن پىلاننى قىلىدۇ. بۇ ھەقتە شۇ ھىجرەت قىلىپ ماڭغاننىڭ قاتارىدا ئۇممۇ سەلەمە ئانىمىز بار. شۇ ۋاقىتتا ئەبۇ سەلەمە بىلەن بىللە ھىجرەت قىلىپ بېرىقلىق. مۇشۇ ھەبىشىستانغا ھىجرەت قىلغان قىسسىنى تەپسىلىي رىۋايەت قىلغان ئۇممۇ سەلەمە ئانىمىز ناھايىتى تەپسىلىي رىۋايەت قىلدى مەسىلىنى. ئۇممۇ سەلەمە ئانىمىزنىڭكى قىلغان رىۋايىتىگە ئاساسلانغاندا، مانا بۇلار بېرىپ ئەمدى بىر ھەبىشىستانغا ئورۇنلىشىپ، خاتىرجەم بولۇپ بولغۇچىدەك، قۇرەيش بۇنىڭدىن خەۋەر تېپىپ، قۇرەيش دەرھال بۇلارنى قايتۇرۇپ كەلمىسەك، بىرى باياتىن دەپ ئۆتكەندەك، بىزنىڭ يۈز ئابرۇيىمىزغا ناھايىتى چوڭ ھاقارەت. ئىككىنچىدىن، بۇ يېڭى دەۋەت بۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ سىرتىغىمۇ كېڭىيىپ، تەدرىجىي ھالەتتە دۇنياغا تارقىلىپ كېتىشىگە يول ئېچىلىپ قالىدۇ. شۇڭا بۇنى دەرھال قايتۇرۇپ ئەكېلىشىمىز لازىم، دەپ بۇنى قايتۇرۇپ ئەكېلىۋاتقانغا ھەيئەت تەشكىللەيدۇ. ئاساسەن بۇنىڭ بېشىدا ئابدۇللا ئىبن ئەبى رەبىئە بىلەن ئەمر ئىبن ئاس. ئىككى كىشى. ئابدۇللا ئىبن ئەبى رەبىئە، ئەمر ئىبن ئاس. ئىككىيلەننى. ئەمدى ئەمر ئىبن ئاس ئەينى ۋاقىتتىن باشلاپ ئەرەبنىڭ تونۇلغان بىر دىپلوماتى. ئەڭ يېتىشكەن بىر دىپلومات ئادىمى. ئۆزى ماھارەتلىك ئادەم بولغاچقا، ئۆزىمۇ مەشھۇر ئادەم. نەجاشى بىلەن بۇرۇندىن بىر ئىناق مۇناسىۋىتى باركەن-دە. ئۇنىڭ نەجاشى بىلەن بولغان تونۇشلۇق، يېقىن مۇناسىۋەتتىن پايدىلىنىپ، ھەم دىپلوماتىيە ئىشىدا ناھايىتى ماھارەتلىك ئادەم بولغاچقا، ئەمر ئىبن ئاس بىلەن ئابدۇللا ئىبن ئەبى رەبىئە ئىككىيلەننى تەيىن قىلىپ، نۇرغۇنلىغان ھەدىيە، سوۋغا-سالام بىلەن نەجاشىنىڭ قېشىغا يولغا سالىدۇ. بۇلار ۋەزىپىسى ئاشۇ 100 كىشىلىك كارۋاننى ھەبىشىستاندىن مەككىگە قايتۇرۇپ ئەكېلىش. بۇلار بېرىپ، ئەمدى بۇ دىپلوماتىيە ساھەسىدە ياخشى ماھارىتى بار، ھەر قانداق كىشىلەر بىلەن قانداق مۇئامىلە قىلىشنى ياخشى بىلىدىغان كىشى بولغاچقا، ئىككىيلەن، بۇلار ئەمر ئىبن ئاس نۇرغۇنلىغان ئاشۇلار ياخشى كۆرىدىغان ھەدىيىنى ئېلىپ بېرىپ، نەجاشى بىلەن كۆرۈشۈشتىن بۇرۇن، ئەمر ئىبن ئاس ئۆزىنىڭ تالانتىنى ئىشقا سېلىپ، نەجاشىنىڭ ئەتراپىدىكى دۆلەت ئەربابلىرى بىلەن كۆرۈشۈپ، ھەممىسىگە تېگىشلىك ھەدىيىنى بېرىپ، بۇ ئاشۇ كارۋاننى قايتۇرۇپ كېتىدىغان تەلەپنى نەجاشىنىڭ ئالدىغا ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ھەممەيلەن بۇنىڭ گېپىنى قوللايدىغان بىر سەۋىيەنى يارىتىپ بولىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئوردا ئەربابلىرى كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، نەجاشىنىڭ ئەتراپىدىكى دىنىي ئادەملىرى، خىرىستىيان دىنىنىڭ دىنىي رەھبەرلىرى، بۇلار بىلەنمۇ كۆرۈشۈپ، ھەممىسىگە ھەدىيىنى بېرىپ، ھەممىسىنى تەييار قىلىپ، ئوردا شۇ مۇزاكىرىگە سېلىنسا، دەرھال مۇشۇ ئىككىسىنىڭ پىكرى قوبۇل قىلىنىپ، قايتۇرۇۋېتىدىغان دەرىجىدە بىر مۇھىتنى يارىتىپ، تەييارلىق پۈتكەندىن كېيىن، بۇ نەجاشى بىلەن كۆرۈشۈش تەكلىپى قوبۇل قىلىنىپ، نەجاشى بىلەن كۆرۈشىدۇ. بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن، بۇنى كەلگەنلىك، بۇنى ئاڭلىغان مۇسۇلمانلار، جەپەر ئىبن ئەبى تالىپ، ئوسمان ئىبن ئەففاننىڭ باشچىلىقىدىكى كارۋان ناھايىتى جىددىي ساراسىمىگە چۈشتى. ئەگەر نەجاشى قايتۇرۇپ بېرىپ قالسا بىزنى، يەنە نېمە كۈندە كۆرەرمىز ئەمدى؟ دېگەن مەسىلە ھەققىدە. ئەمدى بۇ ئىككىيلەن نەجاشى بىلەن كۆرۈشۈپ، نەجاشىغا بىزنىڭ ئىچىمىزدىن بىر تۈركۈم ياش، ئەخمەق، قېنى قىزىق، تەلۋە، ھازىر دەيدۇ يا بۇلار، ماينداق ئادەملەر، ئاتا-ئانىسى، ئۇرۇق-تۇغقانلىرى، قەۋمى-قېرىنداشلىرى ھەممىسىنى نارازى قىلىپ، سېنىڭ قېشىڭغا قېچىپ كەلگۈگە ئوخشىماپتۇ بۇلار. بۇلار ئەسلىدە ئۆزىنىڭ قەۋمىدىن بۆلۈنۈپ چىقىپ، بىزنىڭ ئەجدادىمىز ئاڭلاپ باقمىغان، دۇنيادا ھېچقانداق بىر ئىنسان ئېتىقاد قىلىپ باقمىغان يېڭى بىر ئېقىم، يېڭى بىر دىننى پەيدا قىلدى بۇلار. يېڭى بىر دىننى پەيدا قىلدى. بۇنىڭ دىنى سىلەر قايسىڭلارنىڭ دىنىڭلارغىمۇ ئوخشىمايدۇ. بىزنىڭ ئەجدادىمىز ئېتىقاد قىلىپ كەلگەن دىنمۇ ئەمەس. يېڭى بىر دىننى پەيدا قىلىپ، بىزنىڭ خەلقىمىزنى ئىككىگە بۆلۈپ، قۇرەيش خەلقى، مەككە خەلقىنى تامامەن ۋەيرانچىلىققا سېلىشقا ئۇرۇندى بۇلار. ئۇنىڭغا يول قويالمىغاندىن كېيىن قېچىپ كېلىپ، سېنىڭ قېشىڭغا يوشۇرۇنۇۋاپتۇ. مانا بۇ مۇنداق بىر قەۋمىگە ئاسىيلىق قىلىۋاتقان، ئاتا-ئانىسى، ئەجدادلىرىنى نارازى قىلىۋاتقان، پاراكەندىچىلىك پەيدا قىلىدىغان مانداق ئادەملەر، مۇشۇ ئادەملەر سېنىڭ ما زېمىنىڭدا قېلىپ قالسىمۇ ساڭا پايدىسى يوق. بۇنىڭ ئەھۋالىنى ئەڭ ياخشى بىلىدىغانلار ئۆزىنىڭ قەۋمى. شۇ ياخشى بىلىدۇ. سەن قايتۇرۇپ بەرسەڭ ئەكېتىپ، ئۆزىنىڭ قەۋمىنى تەربىيەلەپ ئىدام قىلىۋالىسەن شۇ يەردە، دەپ ناھايىتى يۇقىرى ماھارەت بىلەن بۇلارنى قايتۇرۇپ بېرىش تەلىپىنى ئوتتۇرىغا قويدى. تەلىپىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، بۇرۇن خىزمەت ئىشىنى تەييار بولغان بولغاچقا، نەجاشىنىڭ ئەتراپىدىكى ئوردا ئەمەلدارلىرى، نەجاشىنىڭ دىنىي ئادەملەر ھەممىسى زاتى ھەر قانداق مىللەت دېگەن ئۆز خەلقىنى ئۆزى ياخشى بىلىدۇ. بۇلار ھەممىسى ياشكەن راست. ھىجرەت قىلغان مۇتلەق كۆپ قىسمى ياش كىشىلەر ئەمدى. مۇشۇنىڭ گېپى راست. دەرھال بۇنى ئىككىيلەنگە قايتىپ كەتسۇن، بۇنى ئەكەتسۇن بۇنى دېگەن پىكىرنى قوللايدۇ. نەجاشى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈپەتلىگەندەك ئادىل، ئەقىللىق، ئىنسانلىق پادىشاھ بولغاچقا، ياق، ئەڭ ئەۋۋەل ئاشۇ ھىجرەت قىلىپ كەلگەن كارۋاننى چاقىرتىپ، بەس، شۇلار بىلەن گەپلىشىپ باقايلى. ئەگەر سىلىنىڭ دېگەن گېپىڭلار راست بولۇپ قالسا، قايتۇرۇپ بېرىمەن. راست دېگەندەك ئازغۇن، ئۆزىنىڭ قەۋمىنى بۆلۈۋاتقان، باشقا بىر نەرسە پەيدا قىلغان، زىيانلىق ئىش قىلىپ كەلگەن، مانداق ئادەملەر بولۇپ قاپ قالسا، قايتۇرۇپ بېرىلى سىزگە، سىلەر ئەكېتىڭلار. ئەگەر سىزنىڭ گېپىڭلار راست چىقماي، يالغان چىقىپ قاپ قالسا، مەن ئۇ ۋاقىتتا سىزگە قايتۇرۇپ بەرسەم بولمايدۇ، دەپ ئۇلارنى چاقىرتىپ سۆھبەت ئۆتكۈزمەكچى بولىدۇ. بۇ يەردە ئەمر ئىبن ئاس قاتتىق ئەندىشە. ئەمر ئىبن ئاسنىڭ پۈتۈن مەقسىتى ئاشۇلارنى چاقىرىپ گەپ سوراپ قالمىسا ئىكەن دەپ بۇنىڭغا خىزمەت ئىشلەيدىكەن-دە. ئارىپ گەپ قىلىپ قاپ قالسا ھەقىقەت ئاشكارا بولۇپ قالىدۇ. بىزنىڭ قىلمىشىمىز، بىزنىڭ ئەپتى-بەشىرىمىز ئېشىپ تاشلىنىدۇ دەپ، مۇمكىن قەدەر ئاشۇنى گەپمۇ سورىماي، بىزگە قايتۇرۇپ بېرىدىغان مانداق بىر ئامالنى قىلىمەن دەپ كەپتىكەن، شۇ مەقسەتتە ھەرىكەت قىلىقلىق. نەجاشىنىڭكى، ئۇلار بىلەن بىر گەپلىشىپ باقايلى، سىلى بار يەردە پاراڭلىشايلى. ئۇنىڭ گېپىنى ئاڭلاپ باقايلى، نېمە دەيدۇ ئۇلار؟ دېگەندىن كېيىن، ئەمر ئىبن ئاسنىڭ ناھايىتى قاتتىق ئىچى پۇشىدۇ. ئەمدى ئىچى پۇشسىمۇ، پادىشاھنىڭ ئالدىدا باشقا ئامالى يوق. نەجاشى ئۆزىنىڭ ئوردىنىڭ خىزمەتچىلىرىنى ئەۋەتىپ، ئاشۇنى چاقىرىپ ئەكەڭ دەپ، ئۇنى چاقىرتىشقا ئەۋەتىدۇ. ئۇنىڭ مۇشۇنداق ئالىم مۇزاكىرىلىشىپ، ئەگەر بىزنى نەجاشى چاقىرتىپ قېلىشى مۇمكىن، چاقىرتىپ قاپ قالسۇن. سورىغان سوئالغا كىم جاۋاب بېرىدۇ، نېمە دەيمىز دېگەن مەسىلە ھەققىدە ناھايىتى ياخشى مۇزاكىرىلىشىپ، ئۆزىنىڭ ئىچىدىن جەپەر ئىبن ئەبى تالىپنى ۋەكىللىككە تەيىنلاپ، مۇشۇ بىزگە مەسئۇل بولسۇن، بىزگە ۋاكالەتەن جەپەر جاۋاب بەرسۇن، دەپ ئەمدى جەپەر يېتىشكەن ناتىقنىڭ قاتارىدىن. سۆز قابىلىيىتى ناھايىتى يۇقىرى، ئۆزىمۇ ھوشيار. دىپلوماتىيە ساھەسىدىمۇ ياخشى ماھارىتى بار. گەرچە ئەمر ئىبن ئاستەك ئۇنداق پېشقەدەملەردىن بولمىسىمۇ، ئۆزى يېشى كىچىك ياش بولسىمۇ، ماھارەتلىك كىشىلەرنىڭ بىرى. ئۇنداق بولغاندىكىن ھەممەيلەن جەپەر ئىبن ئەبى تالىپنى ۋەكىل قىلىپ تەيىنلەپ نەخۇلاپ تۇرىدۇ. شۇنىڭ بىلەن نەجاشىنىڭكى ئادىمى كېلىپ خەۋەر قىلغان بىلەن ھەممەيلەن نەجاشىنىڭ سورۇنىغا كېلىدۇ ئەمدى. نەجاشىنىڭ سورۇنىغا كەلگەندىن كېيىن، نەجاشى، سىلىنىڭ يۇرتۇڭدىن ماڭا ئىككى ئادىمىڭلار كەپتۇ. ئەمدى سىلەر نېمە، بۇنىڭ سۆزىگە قارىتا نېمە دەيسىلەر؟ نېمە بولاپ؟ ئۆز قەۋمىڭدىن بۆلۈنۈپ، ئۆز يۇرتۇڭنى، ئۆز قەۋمىڭنى تاشلاپ، بۇ يەرگە قايتىپ كەلدىڭلار. دەردىڭلار نېمە سىلىنىڭكى؟ سەۋەب نېمە؟ دەپ بۇلاردىن بۇ گەپنى سورىغاندىن كېيىن، جەپەر ئىبن ئەبى تالىپ سۆزگە چىقىپ، جەپەر شۇ بويىچە گەپ باشلايدۇ. جەپەر پەۋقۇلئاددە يۇقىرى ماھارەتتە ئىش قىلىدۇ ئەمدى. بىرىنچى قىلىپ جەپەر ئىبن ئەبى تالىپ قۇرەيشنىڭكى جاھىلىي دەۋرىدىكى ئەپتى باشىرىسىنى يېشىپ تاشلايدۇ. دەيدىكى جەپەر ئەبى تالىپ، ئەي پادىشاھ، بىز جاھىلىيەتتە ھېچ نەرسىنى بىلمەي، ئازغۇن، نادانلىقتا ياشاۋاتقان بىر قەۋمدۇق دەيدۇ. بىز بۇتلارغا چوقۇناتتۇق. ئۆز قولىمىزدا ياسىۋالغان تاش، ياغاچتىن ياسالغان بۇتلارغا چوقۇناتتۇق. تاپىنى يەيتتۇق، مەيتە. ئۆزى ئېلىپ كەتكەن ھايۋانلارنىڭ گۆشىنى يەيتتۇق. پاھىشە بىلەن ياشايتتۇق. ھېچقانداق ئىلغىماستىن پاھىشە بىلەن. ئۆزئارا ئۇرۇق-تۇغقانلار بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايتتۇق. ئۇرۇق-تۇغقانلارغا كۆيۈنۈپ تۇغقان ۋاپادارلىق ئاڭ يوقتى بىزدە. ھەق ھەمسايە قوشنىلىرىمىزغا ناچار مۇئامىلە قىلاتتۇق. بىزنىڭ ئىچىمىزدىن كۈچلۈكلىرى ئاجىزلىرىنى بوزەك قىلىپ يەپ تۈگىتەتتى. بىز مانداق مۇھىتتا ياشاپ كەلگەنتۇق دەيدۇ. مانا بۇ مەككىنىڭكى ئىسلام كېلىشتىن بۇرۇنقى ھالىتى بۇدى. بىز مانداق بىر دەۋردە ياشاۋاتقان دەيدۇ. ئەنە بۇ گەپنى ھەر قانداق بىر ئادەم ئاڭلىسا، جىددىي سەسكىنىدىغان، دىل ئېرىتىدىغان گەپ ئەمدى ئۇ. ئەڭ مۇھىم مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى-دە. مانداق قەۋمدە مۇنداق ياشىدۇق. بىز ئاينىدا ياشاۋاتاتتۇق. ئاللا بىزگە، بىزنىڭ ئىچىمىزدىن بىر پەيغەمبەرنى ئەۋەتتى. بىز ئۇ پەيغەمبەرنىڭ نەسىبى، راستچىللىقى، ئەمىنلىكى، ئىپپەتلىك ئىكەنلىكى ھەممىنى بىلەتتۇق. كىچىكىدىن باشلاپ بىزنىڭ ئىچىمىز چوڭ بولغان، نەسىبى ناھايىتى ئېسىل نەسەبتىن كەلگەن، تام پەۋقۇلئاددە راستچىل، پۈتۈن خەلقنىڭ ئىچىدە ئەمىن دەپ ئاتالغان، ئامانەتكە قەتئىي رىئايە قىلىدىغان، ناھايىتى ئىپپەتلىك، ئەخلاقلىق مۇنداق بىر كىشى بولاتتى. ئاللا بىزگە، بىزنىڭ ئىچىمىزدىن شۇ كىشىنى تاللاپ، شۇنى بىزگە ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئۇ كىشى بىزگە پەيغەمبەر بولۇپ كەلگەندىن كېيىن، بىزنى پەقەتلا ئاللاغا تەۋھىد بىلەن ئىبادەت قىلىشقا، بىز ئاللانى بىر دەپ بىلىش، ئاللاغا شېرىك كەلتۈرمەسلىك، پەقەت بىر ئاللاغا قۇلچىلىق قىلىش، ئۆزئارا بىر-بىرىمىزنى قۇل قىلماسلىق، باشقا مەخلۇقلارغا چوقۇنماسلىق. بۇنىڭغا بۇيرۇدى. بىزنى راستچىللىققا، ئۇرۇق-تۇغقانلارغا كۆيۈنۈشكە، ھەق ھەمسايىلەرگە ياخشى مۇئامىلە قىلىشقا، بىر نەچچە تۈرلۈك ئىشنى سانايدۇ. مانداق ئىشلارغا بۇيرۇدى. بىز بۇ پەيغەمبەرنىڭ گېپىنى راست دەپ تەستىقلىدۇق. بىز ئەزەلدىن بىلىدىغان بولغاچقا، بۇنداق ئېسىل تەلىماتقا بۇيرۇتقان بولغاچقا، بىز بۇ پەيغەمبەرگە ئىمان كەلتۈردۇق. مۇشۇ پەيغەمبەرنىڭ تەلىماتى بويىچە بىز ئاللاغا ئىبادەت قىلىپ كەلدۇق. ئاللاغا ئىبادەت. ئەمما بىزنىڭ بۇ قەۋمىمىز بىزنى قولدىن كېلىشىچە زۇلۇم قىلدى، ئەزىيەت قىلدى، بىزنى ئاللاغا ئىبادەت ئىمكان بەرمىدى. بىز مۇشۇنچىۋالا ئېسىل بىر دىننى بىزنىڭ پەيغەمبەر ئېلىپ كەلگەن تۇرسا، بۇ دىننى قوبۇل قىلغۇزماي، ئۆزىغۇ قوبۇل قىلمىدى بۇلار. بىزنىمۇ مۇشۇ دىندىن توساپ، دىنىڭدىن يانىسەن دەپ، بىزنى ھەر تۈرلۈك ئازابلار بىلەن ئازابلاپ، ئىنسان كۆرمەيدىغان زۇلۇمنى سېلىپ، بىزگە ياشاش ئىمكانىيىتى بەرمىدى. ئەڭ ئاخىرىدا بۇ دىندىن بىزنى چىقىرىشقا مەجبۇرلىدى. بىز مۇشۇ دىندىن چىقىپ كېتىشكە مەجبۇرلانغان بولغاچقا، سېنىڭ ئالدىڭغا بىز سەندىن پانا تىلەپ كەلدۇق، دەپ بۇ يەردە ئەينى ۋاقىتتىكى قۇرەيشنىڭكى مۇھىتنى تەسۋىرلەپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەزىلىتى، پەيغەمبەر ئېلىپ كەلگەن دىننىڭ ئالاھىدىلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئۈچىنچى قەدەمدە بۇ ئىنساندا ئەقىل ماھارەت لازىم. جەپەر ئىبن ئەبى تالىپ شۇ خىل كىشىنىڭ ئىقتىدارى بولغاچقا، ئۈچىنچى قېتىمدا بىزنى پەيغەمبىرىمىز ھەبىشىستاندا مۇنداق بىر پادىشاھ بار، ناھايىتى ئادىل، ئۇنىڭ ئالدىدا ھېچقانداق ئادەم زۇلۇم قىلمايدىغان، ئەخلاقلىق بىر ياخشى پادىشاھ. سىز شۇ يەرگە بارساڭلار، ئاش پادىشاھنىڭ ھىمايىسى ئاستىدا خاتىرجەم رەببىڭلارغا ئىبادەت قىلالايسىلەر، سىلەر خاتىرجەم بولىسىلەر دەپ، سېنىڭ تەرىپىڭنى قىلدى بىزنىڭ پەيغەمبىرىمىز. شۇنىڭغا ئاساسەن، بىز باشقا يەرنى قويۇپ قاپ، دۇنيانى باشقا كەتمەي، سېنى پانا تارتىپ مۇ يەرگە كەلدۇق، دېدى. بىر ئىنسان ئۆزىگە قاراپ تۇرۇپ، ئۇنىڭكى ئىجابىي تەرىپىنى سۆزلىگەندىكىن، تەسىرلىنىدۇ ئىنسان بولغاندىكىن. بۇ جەپەر ئىبن ئەبى تالىپ بىر ماھارەت. نەجاشى جەپەر ئىبن ئەبى تالىپ باشقا مۇسۇلمان كۈتكەندەك راست تەسىرلەندى گېپىدىن. تەسىرلىنىپ تۇرۇپ كېتىپ، گېپىنى ئاڭلاپ، سىلىدە شۇ پەيغەمبەر ئاللانىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەن بىر نەرسە بارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن جەپەر ئىبن ئەبى تالىپ بار دەپلا سۈرە مەريەمنىڭ بېشىدىن باشلاپ بىر نەچچە ئايەتنى ئوقۇپ بەردى. شۇ ئايەتنى تىڭشاپ تۇرۇپ، ئايەتنىڭ مەزمۇنى تەرجىمە قىلىنىشتىن بۇرۇن، ئاشۇ ئايەتنىڭكى ئاھاڭ، لەپزى تەسىر قىلىپ، نەجاشىنىڭ ئەتراپىدىكى دىنىي رەھبەر نەچچىسى تارام-تارام يىغلىشىپ كەتكەندە. ئاندىن ئۇنىڭدىن تەرجىمانى ئارقىلىق ئايەتنىڭ مەزمۇنى تەرجىمە قىلىپ يەتكۈزدى-دە. يەتكۈزگەندىن كېيىن سورۇندىكىلەر ھەممەيلەن يىغلىشىپ كېتىگلىك. ئەمدى شۇنىڭغا سۈرە مەريەمنىڭ بېشىدا زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىن باشلاپ، ئاندىن يەھيا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنىڭ ئۈستىدە توختىلىپ، ئايەتنىڭ مەزمۇنىدا، ئاندىن ئىسا ئەلەيھىسسالامنىڭ قانداق دۇنياغا كەلگەنلىكى، ھەزرىتى مەريەمنىڭ ئەڭ پاك، ئەخلاقلىق ئايال ئىكەنلىكى، ھېچقانداق ئىنسان چېقىلماي تۇرۇپ، ئىسا ئەلەيھىسسالامنىڭ دۇنياغا كەلگەنلىكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ كىچىك بالا تۇرۇپ سۆزلىگەنلىك قاتارلىق ئالاھىدىلىك سۆزلىنىدۇ. بۇنى ھەر قانداق بىر مۇخلىس، ئىسا ئەلەيھىسسالامغا ئەقىدە قىلىدىغان ئادەم ئاڭلىسا، ئەلبەتتە دىلى ئېرىيدىغان مەزمۇندىكى ئايەت. بۇ قۇرئاننىڭ باشقا سۈرىنى ئوقۇپ بەرسە بولاتتى. مانا جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ ماھارىتىدىن نەق مىشەنى تاللاپ ئوقۇغلۇق. مانا بىزدە بار پەيغەمبىرىمىز ئاللانىڭ ھۇزۇرىدا ئېلىپ كەلگەن ۋەھىينىڭ قاتارىدا بۇ بار. بۇنى ئوقۇپ بەردى. ئوقۇپ بەرگەندىن كېيىن نەجاشى ۋە ئۇنىڭ ئەتراپى قاتتىق تەسىرلەندى بۇنىڭدىن. تەسىرلەنگەندىن كېيىن گېپىنى تىڭشاپ بولاپ، ئەمر ئىبن ئاس باشچىلىقىدىكى، بۇ ۋاقىت ئەمر ئىبن ئاسنىڭ تېخى مۇسۇلمان بولمىغان ۋاقتى، ئانىڭ دېگەن گەپلىرى تامامەن يالغان چىقتى-دە. سەن ئەجەبا شۇنچىۋالا مۇقەددەس، ئەڭ پايدىلىق، ئەڭ بىر ئېسىل دىنغا ئېتىقاد قىلىۋاتساڭ، ئۆزۈڭغۇ ئېتىقاد قىلما، مۇشۇ ئېتىقاد قىلغان ياشلارنىمۇ قىيناپ قانداق قىلدىڭ بۇنى؟ دەپ نەجاشى ئۇنىڭدىن سەسكەندى-دە. سەسكىنىپ، ئىككىڭلار قايتىپ كېتىڭلار. مەن بۇنى ھېچقاندىقىنى قايتۇرۇپ بەرمەيمەن سىلەرگە. سىلەر مېنىڭ زېمىنىمدا خالىغانچە رەببىڭلارغا ئىبادەت قىلىپ، خالىغانچە ياشاۋېرىڭ دەپ رۇخسەت قىلدى. رۇخسەت قىلغاندىن كېيىن ھەممىلەر ئاستا قوپشاپ، مۇسۇلمانلار ناھايىتى خۇشال. جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ غەلىبىسى بىلەن بىرى ئۆزىنىڭ ھەبىشىستاندا ياشايدىغان ياشاش ھوقۇقىنى تامامەن كاپالەتكە ئىگە قىلدى. ئىككىنچىدىن، شۇ مۇناسىۋەت بىلەن تەۋھىد دەۋەتنى سورا دەۋەت قىلىۋالدى-دە. ئەينەن. ئاجايىپ ياخشى پۇرسەت ئەمدى بۇ. پادىشاھ باشچىلىق ئورنىدىكى ھەممەيلەنگە دەۋەت قىلىۋالدى-دە. مۇسۇلمانلار بۇنىڭدىن خوش. قايتىپ چىقىۋېتىپ، ئەمر ئىبن ئاس يەنە قايىل ئەمەستە. بۇنىڭ ئېسىيادا شۇنى قايتۇرۇپ ئەكېتىش. خەير، بۈگۈنكى ما سورۇندا مەن مەغلۇپ بولۇپ قالدىم. ئەتە قايتا كۆرۈشىمەن پادىشاھ بىلەن. ئەتىلىك سۆھبەتتە مەن پادىشاھنى قايىل قىلىپ ئېلىپ كېتىمەن بۇنى، دەپ چىققىلىق. بۇنىڭ گېپىنى ھېچ. ئابدۇللا ئىبنى ئەبى رەبىئە، ئەمدى بۇ قەدەر قىلىپ كەتمىسەڭ بولىدۇ، بىز نېمە ئىش بولماي، ھېچ بولمىغاندا بىزنىڭ ئۇرۇق تۇغقان مۇناسىۋىتىمىز بولغاندىكىن بولدى. بۇ قەدەر قىلىپ كەتمىسەڭ، ياق، بۇنى قەتئىي ئېلىپ كېتىمەن دەيلىك. بۇنىڭغا قارىتا ساھابىنىڭ يەنە بىر ئەندىشە چۈشلۈك، نېمە ئىش قىلامدۇ دەپ. ئان ئەتىسى كۈنى دېگەندەك بۇ كېلىپ، نەجاشىدىن قايتا كۆرۈشىمەن دەپ. ئەمما بۇرۇندىن باشلاپ يېقىن دوستانە مۇناسىۋىتى بولغاندىكەن، كۆرۈشىمەن دەپ كېلىپ، يا پادىشاھىم، بۇ ئادەملەر سىز تۈنۈگۈن ئۇنداق دېگەن بىلەن سىز ئېتىقاد قىلىۋاتقان ئىسا ئەلەيھىسسالامدا ئاجايىپ ئېغىر گېپى بار بۇنىڭكى. ئانى ئاڭلىماي قاپقانلار. ئىسا ئەلەيھىسسالام دوست، ئىساغا ھاقارەت كەلتۈردى بۇلار. ھاقارەت كەلتۈردى. پەۋقۇلئاددە ئېغىر بىر ئىش بار. بولمىسا ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە نېمە دەيدىغان بىر ئاڭلاپ باقساڭ بولدى دېگۈلۈكتە. ئان نەجاشى يەنە ئىدىمىۋېتىپ، ئىككىنچى قېتىم قايتا بۇنى چاقىرتىقلىق. چاقىرتىپ، ئاشۇنىڭ تەلىپىگە ئاساسەن، سىز ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە نېمە دەيسىلەر دېگۈلۈك. ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە نېمە دەيسىلەر دېگەندىن كېيىن، يەنە جەپەر ئىبن ئەبى تالىپ. ئۇنىڭ بۇمۇ مەسلىھەتنى تۇرۇپ ئاۋۋال يولدا چىقىۋېتىپ ئاڭلىدى يا. مەن قايتا كۆرۈشىمەن نەجاشى بىلەن. قايتا قايتىپ ئەكېتىمەن دېگەن گەپ، ئەمدى نېمىدە بۇ؟ دەپ، بۇلۇم يەنە قايتا مۇزاكىرىلىشىپ، مۇسۇلمانلار نەق ئۇلاپ تۇرۇلۇق، ئەتە نەجاشىنىڭ چاقىرىشى بۇلار قايتا كېلەيلىك. كەلگەندىن نەجاشى بۇلارغا، سىز ئىسا ھەققىدە نېمە دەيسىلەر دەيلىك. دېگەندىن كېيىن جەپەر ئىبن ئەبى تالىپ پەۋقۇلئاددە ماھىر بولغاچقا، بىز باشقا بىر نەرسە دېمەيمىز ئىسا ھەققىدە دەيلىك. پەقەت بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ دېگەن گېپى بار. پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن، ئاي، پەيغەمبىرىمىزنىڭ دېگەن گېپىنى مەن ساڭا نەقىل قىلىپ دەپ بەرسەم بولىدۇ. بىزگە پەيغەمبىرىمىز ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە دەپ بەرگەن گەپتىن باشقا بىر نەرسە بىز بىلمەيمىز دەيلىك. سىز پەيغەمبىرىڭ نېمە دەيدۇ ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە دېگەندىن كېيىن، جەپەر ئەبى تالىپ، بۇ دېيىشىلى نېمە دەيمىز دەپ، ئاش ھەقنى دەيلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۆگەتكەن بولسا، ئاشۇنى دەپ پېشانىمىز كەلگەندە كۆرەيلى دېيىشلىك. شۇ قارار بويىچە، جەپەر ئىبن ئەبى تالىپ نەجاشىنىڭ سورىغان سوئالىغا جاۋاب بېرىپ، ئەمدى بۇ ئىسا ھۇۋە ئابدۇللا دەيلىك. پەيغەمبىرىمىز دېگەن گەپ شۇكى، ئىسا ئاللانىڭ قۇلى. ئاللا ئەمەس. يا ئاللانىڭ ئوغلى ئەمەس. ئاللانىڭ قۇلى. ۋە روھۇ، ئاللانىڭ روھى بۇ. ۋە ئاللانىڭ كەلىمىسى. ئاللانىڭ قۇلى، ئاللانىڭ روھى، ئاللانىڭ كەلىمىسى، بۇنى ئاللا ھەزرىتى مەريەمگە ئىلقا قىلغان كەلىمىسى. دەپ مەريەمنى تىلغا ئېلىپ كېلىپ، ئەزرا بەتۇل دەيدىكەن-دە. شۇنداق ئىپپەتلىك قىز تېخى. ھېچقانداق ئەخلاقسىز سادىر بولمىغان. مانداق بىر ئېسىل ئايالدىن بولغان بالىسى بۇ. دەپ ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئا سۈپەتلىرىنى دېگەندىن كېيىن ئانى تىڭشاپ نەجاشى. مانا بۇ گەپلەر ئاش ئىنجىلدىكى تەلىماتنىڭ ئەينى بۇ. ئەينى دەيلىك. ئان ئالىقى دەرھال قايتىپ كېتىڭ دەپ، مالنىڭ ھەدىيىسىنى قايتۇرۇپ بېرىڭ دەيلىك. بۇنىڭ ئەكەلگەن ھەدىيىنى قوبۇل قىلىشمۇ بىراز نورمال مۇئامىلە ئەمدى. ئان ئىككىنچى قېتىم يامان نىيىتى يەنە بىر قېتىم رەسۋا بولغاندىن كېيىن نەجاشى، بۇنىڭ ھەدىيىسىنى قايتىپ كەتسۇن بۇلار دەپ ئاۋۇلىغا، سىلەر خاتىرجەم ياشاپ قاڭلار دەپ خاتىرجەم ياشايدىغان پۇرسەتنى قالدۇرۇپ، شۇنىڭ بىلەن ئىككىلىنىڭ ھەدىيىسىنى قايتۇرۇپ بېرىپ، شۇنىڭ بىلەن ئىككىيلەن قايتىپ كېلىشكە مەجبۇر بولغانلىق، ئاۋۇ مۇسۇلمانلار خاتىرجەم قېلىپ قالغانلىق. ئەمدى ئۇلار قايتىپ كېلىش جەريانىدا ھەبىشىستاندا يەنە بىر پاساتنى تېرىپ كەلگەنلىك ئەمدى. ئۇ دا ئىسا ئەلەيھىسسالام ھەققىدە جەپەر ئەبى تالىپنىڭ دېگەن سۆزىنى نەجاشى تىڭشاپ تەسىرلىنىگلىك، ئېتىراز بىلدۈرمەي قوبۇل قىلغىلىق ئەمدى. قوبۇل قىلغان بۇ چىقىپلا، بۇنى ئىسانى سىلەر قۇل دېسە، ھەرقايسىڭلار گەپ قىلمىدىڭلىغۇ. ئىسانى قۇل دېدىغۇ، ئىساغا ھاقارەت قىلدى دېگەن پىتنىنى تارقىتىلىقكەندە. ۋە بۇ باشقا سەۋەبلەردىن نەجاشىنىڭ ئەتراپىدىكى ئادەمنىڭ ئىچىدە بىر تۈركۈمى مۇسۇلمانلارغا ھېسداشلىق قىلىدىغان، بىر تۈركۈمى ئىسا ئەلەيھىسسالامغا ھاقارەت قىلىدىغان سەۋەب بىلەن نەجاشىغا قارشى، مۇسۇلمانلارغا قارشى ئېقىم پەيدا قىلغانلىق. ئەمدى گەپنى ئۇزالماسلىق ئۈچۈن بۇ قىسسىگىمۇ بىز كىرمەيمىز. گەپنىڭ خۇلاسىسى، جەپەر ئىبن ئەبى تالىپ شۇ شەكىلدە نەجاشىنىڭكى سورىغان سوئالىغا ناھايىتى قانائەتلىنەرلىك يۇقىرى ماھارەت بىلەن جاۋاب بېرىش ئارقىلىق غەلىبە قىلغان بولدى. ئەمر ئىبن ئاس مەغلۇپ بولۇپلا قالماي، قاتتىق ھاقارەتكە ئۇچراپ، ھەدىيىسىمۇ قايتۇرۇپ بېرىلىپ، مەككىگە قايتىپ كىردى ئەمدى. ئەمدى بۇلار مەككىگە قايتىپ كەلگەندىن كېيىن يەنە توختىماي، بۇلار ھەبىشىستان ياشاۋاتقان شۇلارنىڭ قايتىپ كېلىشى ئۈچۈن ھەرىكەتتە. ئۇلار ھەبىشىستاندىكىلەر بىر مەزگىل، بەزى رىۋايەتتە 3 ئاي، بەزى ئۇنىڭدىن ئارتۇق دەيلىك، خاتىرجەم ياشاۋلىق. شۇ ئارىلىقتا بولغان مەككە خەلقى ھازىر ئىمانغا، ئىسلامغا كىرىپتۇ، مەككە خاتالىقىنى تونۇپ، مۇسۇلمان بولۇپتۇ دېگەن خەۋەر يېتىپ بارىدىكەندە بۇ كارۋانغا. ئەمدى بۇ ھەقتە غەرانىقنىڭ قىسسىسى، باشقا نۇرغۇن سەۋەبلەر بار. ئۇنىڭدا باشقىلىقى تارىخشۇناسلار جىق ئېتىراپ قىلمايدۇ، نە؟ بىر قىش رەددىيە، ئۇنىڭغا كىرمەيمىز. ھەر ھالدا مەككىدە بىر يېڭىلىقنىڭ بولغانلىقى، مەككىدە مۇسۇلمانلار خاتىرجەم ياشايدىغان بىر مۇھىتنىڭ يارىتىلغانلىقى، مەككىدىكى ئاساسلىق ئادەملەرنىڭ، مۇھىم ئادەمنىڭ كۆپلىرىنىڭ مۇسۇلمان بولغانلىقى ھەققىدە خەۋەر يەتكەندىن كېيىن بۇلارغا، بىز ئەمدى قايتىپ كەتسەك بولىدىكەنغۇ، بىز بېشىمىزدىن قارا بۇلۇتلار، كۈلپەت كۆتۈرۈلۈپتۇ. ئۇنداق بولغاندا بىز قايتىپ كەتسەك دەپ، بۇ ھىجرەت قىلىپ بارغان تەقرىبەن 100 ئەتراپىدا كىشىنىڭكى 30 نەچچە ئادەم، بەزى رىۋايەتتە 40 نەچچە. شۇ 33 ئەتراپىدىكى ئادەم دېگەن رىۋايەتنى تەرجىھ قىلىدىكەن، سىرەت ھەققىدە تەتقىقات ئېلىپ بارغان ئالىملار. 30 نەچچە ئادەم مەككىگە قايتىپ كېلىدۇ ئەمدى، ھەبىشىستاندىن. قايتىپ كېلىپ، مەككىگە يېقىنلاشقاندىكى خەۋەرنى ئاڭلىساڭ، خەۋەر يالغان. ئۇ مەككىدىكى مۇھىت تېخىمۇ ئېغىرلاشقان. بۇنداق ياخشىلانغان ئەھۋال يوق. ئەمدى ئارىغا يېتىپ بارغان خەۋەرنىڭكى قانداق يېتىپ بارغان لېكىن، ئۇ خەۋەرنىڭ يالغان ئىكەنلىكى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن بۇلار بەزىلىرى مەخپىي، مىشە كەپتىمىز ئەمدى كەلگەندىن كېيىن كىرىپ، يۇرتىمىزنى كۆرۈپ، ئۇرۇق-تۇغقان جامائىتىمىزنى كۆرۈشۈپ، ئان بىر ئەھۋال قارىساق دېگەن شەكىلدە مەككىگە مەخپىي كىرىپ، بىر تۈركۈمنى باشقىلارنىڭ ھىمايىسىدە، باشقىلارنىڭ باشپاناھ قىلىپ تۇرۇپ ھىمايىسىدە مەككىگە كىرگەن بولىدۇ. شۇ كەلگەنلەرنىڭ قاتارىدا جەپەر ئىبن ئەبى تالىپ بار-دە. ئەنە بۇلار بۇ شەكىلدە قايتىپ كېلىپ مەككىدىن، يەنى مەككىدىكى ئەھۋالنىڭ ئەڭ ئېغىر ئىكەنلىكى، بۇ ئەھۋالنى ھېس قىلىدۇ. بۇنىڭدىن كېيىنكى جەريانغا ئۆتمەيمىز. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۇ مۇسۇلمانلارنىڭ ھەبىشىستانغا قىلغان ھىجرىتى ساھابىنىڭ بىرىنچى قېتىملىق ھىجرىتى بولغاندەك، مۇشۇلارنىڭكى ھېلىقىدەك خەۋەرنى ئاڭلاپ، ھەبىشىستاندىن مەككىگە قايتىش مۇناسىۋىتى بىلەن ئىسلام تارىخىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مەككىنىڭ سىرتىدىن تۇنجى قېتىم ئەلچى بولۇپ كەلگەن بىر ئەلچىلەر ئۆمىكى ئۇلار بىلەن بىللە كېلىدۇ. ئىسلام تارىخىدىكى تۇنجى قېتىملىق ۋەپت. مانا ئالى قايتىپ ماڭغاندىن كېيىن، نەجاشىنىڭ ئەتراپىدىكى يەرلىك خەلقتىن 30-40 ئادەم تەشكىللىنىپ، بىزمۇ سىلەر بىلەن بىللە بارساق دەپ، ئۇنىڭ بەزىلەر ئۆزىنىڭ يۇرتتىكىلەر سىلى بېرىپ، ئاش پەيغەمبەرنىڭ ئۆزى بىلەن بىر كۆرۈشۈپ، ئۆزىنىڭ ئاغزى بىلەن ئاڭلاپ كەڭلەم، ئۇ پەيغەمبەر راست پەيغەمبەر بولۇپ قالسا، بىز ئۇنىڭغا بېقىپ ئىش كۆرەيلى. ئۇنداق بولماي قاپ قالسا، ئۇنى بويىچە بولسۇن، سىز ئۇقۇپ كەڭلار دەپ قەۋمەن بۇلارنى تاللاپ ئەۋەتكەن دېگەن رىۋايەتلەر بار. ئۆزىنىڭ قەۋمىنىڭكى تەكلىپى، ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇچرىشىش ئارزۇسىنىڭكى تۈپەيلىدىن، مانا مۇشۇ ھەبىشىستاندىن قايتقان مۇھاجىرلار بىلەن بىللە ھەبىشىستاننىڭ يەرلىك خەلقىدىن بىر كارۋان، 30 نەچچە كىشىلىك كارۋان مەككىگە بىللە كېلىدۇ. ئەمدى ئۇلار ھەبىشىستاننىڭ يەرلىك خەلقى بولغاندىكىن، ئوچۇق ئاشكارا خاتىرجەم مەككىگە كىرىپ ئۆزىنىڭ ئىشىنى قىلالايدۇ ئەمدى. ئۇنىڭغا تىجارەت ئالاقىسى، باشقا ئالاقە بولغاندىكىن، ئۇ قۇرەيش بىر نەرسە دېگەنمەيدۇ بۇلارغا. ئۇ بۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن كۆرۈشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. ئەمما بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن كۆرۈشۈش جەريانىدا بىر نەچچە دېگەن ئۆزىنىڭ كاللىسىدا بار سوئاللىرىنى سورايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا سوئاللىرىغا جاۋاب بېرىپ، ئۇلارنى ياخشى ئىمانغا دەۋەت قىلىپ، ئاللا تەرەپتىن كېلىۋاتقان ۋەھىيلەرنى بۇلارغا يەتكۈزدى ئەمدى. يەتكۈزگەندىن كېيىن، ئەنە بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جامالىنى كۆرۈش، بىۋاسىتە ئاغزىدىن ئىسلامنىڭ تەلىماتىنى ئاڭلاش، ۋەھىينى بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن ئاڭلاش ئارقىلىق قاتتىق تەسىرلىنىپ، ھاياجانلىنىپ، ھەممىسى مۇسۇلمان بولىدۇ-دە. ھەممەيلەن ئىسلامنى جاكارلايدۇ ئەمدى. ئەمدى ئىسلامنى جاكارلىغاندىن كېيىن ئەبۇ جەھىلنىڭ باشچىلىقىدا بىر تۈركۈم مۇشرىكلارنىڭ چوڭلىرى بۇلارغا قاتتىق ئەزىيەت قىلدى. بۇ قانداق ئادەملەر قالسۇن، بىر يەر شارىدا ھەر قايسىڭلاردىن ئەخمەق ئادەم بولمايدۇ دەيدۇ. قانداق دەيسەن دېسەم، ۋا سىلەر قەۋمىڭلار ئادەمنى بىر كۆرۈشۈپ ئۇقۇپ بېقىڭ دەپ ئەۋەتسەم، كېلىپ ئۇقۇپ باقماي ھەممىڭ ئىمان ئېيتتىڭغۇ. مانداق ئەخمەق بولامدۇ؟ سىلەر قەۋمىڭلار ئىمان ئېيتىۋەتتىما؟ سىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەھۋالىنى ئۇقۇپ بېقىش ئۈچۈن كەلگەن تۇرساڭلار، سىلەر قەۋمىڭنىڭ بۇيرۇقىغا خىلاپلىق قىلىپ، ئاسىيلىق قىلىپ، ھەممىڭلار ئىمان ئېيتتىڭلارغۇ، دەپ قاتتىق ئەزىيەت قىلىدۇ ئەمدى. ئەزىيەت قىلغاندىن كېيىن بۇلار، سەن نېمە دېسەڭدە، سەندەك جاھىل بىلەن بىز تەڭ بولمايمىز. بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىشىمىز ئۆزىمىزگە، سەن ئۆزۈڭنىڭ ئىشىڭنى قىل. بىز بىلەن سەن ھەپىلەشمە، دېگەن مۇشۇ شەكىلدە جاۋاب بەردى. مۇشۇلارنىڭ مۇشۇ مەسىلىسى ھەققىدە بەرگەن جاۋاب ھەققىدە سۈرە قەسەستىكى 52-ئايەتتىن 55-ئايەتكىچە بولغان ئارىلىقتىكى ئايەتلەر مۇشۇلارنىڭ ھەققىدە نازىل بولغان دەپ سىرەت ئالىملىرى ئايەتنىڭ مەزمۇنى ئاساسەن بۇلارنىڭكى ئەزەلدىن، ئاشۇ پەيغەمبەر كېلىشنىڭ ئالدىدىن باشلاپ ئاللاغا ئېتىقاد قىلىدىغانلىقى، ھەق دىننى تونۇيدىغانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈشكەندىن كېيىن بۇنىڭ ئىمانىنىڭ تېخىمۇ ئاشقانلىقى، قۇرەيشنىڭ چوڭلىرى شۇنداق ئەزىيەت قىلغان بولسىمۇ، نادان، جاھىل ئىنسانلارغا ئۇنىڭ جاھىللىقىغا تەڭ بولماي، ئۇنىڭ يامانلىقىغا ياخشىلىق بىلەن جاۋاب قايتۇرغانلىقى. بۇ خىلدىكى مەزمۇنلار ئىزاھلىنىدۇ ئايەتتە. بۇلار ئاشۇ كارۋاننىڭكى، مۇھاجىرنىڭ بىر قىسمى بىلەن بىللە قوشۇلۇپ قايتىپ كېلىش جەريانىدا تۇنجى قېتىم ئەرەب يېرىم ئارىلىنىڭ سىرتىدىن، مانداق ئېيتقاندا قىزىل دېڭىزنىڭ ئۇ تەرىپى ئەمدى ئۇ. قىزىل دېڭىزنىڭ ئۇ تەرەپتىن نەجاشىنىڭ دۆلىتى ياشاۋاتقان يەرلىك خەلقنىڭ ئىچىدىن بىر تۈركۈم، بىر جامائەت ئىسلامغا كىردى. ئەنە بۇ ئىسلامنىڭ چوڭ بىر غەلىبىسى. تۇنجى قېتىم تېخى مەككىگە ئومۇميۈزلۈك ئىسلام ئومۇملاشماي تۇرۇپ، قىزىل دېڭىزنىڭ ئۇ تەرەپكىمۇ ئىسلام تارقالغان بولدى-دە، بۇ شەكىلدە. مانا بۇنى تارىخشۇناسلار، مانا بۇ شۇ ھەبىشىستاندىن كەلگەن مۇشۇ ئۆمەكنى ئىسلام تارىخىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا سىرتتىن تۇنجى قېتىم كەلگەن ئۆمەك بۇ، ئەلچىلەر ئۆمىكى دەپ بۇ شەكىلدە تەرىپ قىلىدۇ. ئانا ھەبىشىستانغا قىلىنغان ھىجرەتنى ئىسلام تارىخىدىكى تۇنجى قېتىملىق ھىجرەتتى دەپ ھىجرەتنىڭ جەريانى بۇ شەكىلدە ئىزاھلاپ ئۆتىدۇ. ئەمدى بۇ يەردە جەپەر ئىبن ئەبى تالىپنىڭكى ئوتتۇرىغا قويغان ئەڭ ئىنچىكە مەسىلىلەر، ئەمر ئىبن ئاسنىڭكى ماھارىتى ۋە باشقا نۇرغۇن جەريانلارنى سىرەت ئالىملىرى ناھايىتى تەپسىلىي بىر شەكىلدە ئوتتۇرىغا قويىدۇ. دەرسنى ئاخىرلاشتۇرۇشتىن بۇرۇن بىر نۇقتىنى قېرىنداشلارغا ئىزاھلاش توغرا كەلدى. بىز ھەر بىر دەرستىن مەلۇم بىر ئىبرەتلىك نۇقتىنى چىقىرىشىمىز لازىم. مانا بۇ ئوسمان ئىبن ئەففان، جەپەر ئىبن ئەبى تالىپ قاتارلىق كىشىلەرنىڭ باشچىلىقىدا 100 كىشىلىك بىر قوشۇن مەككىدىن ھەبىشىستانغا ھىجرەت قىلدى، قېرىنداشلار. مەككە مۇقەددەس زېمىن شۇ ۋاقىتتىمۇ. چۈنكى بەيتۇللا شۇ يەردە. مۇقەددەس زېمىن بولغان بولسىمۇ، مۇقەددەس زېمىندىن كېچىكلىك. نېمىشقا؟ ئۆزىنىڭ ئېتىقادىنى قوغداپ قېلىش ئۈچۈن. ئۆزىنىڭ ئېتىقادىنى. ئەگەر ئايەتتە تۇرۇۋەرسە، ھەر خىل ئەزىيەتلەر بىلەن ئېتىقاد جەھەتتىن پىتنىگە چۈشۈپ قېلىش ئېھتىمالى بار. ئۆزىنىڭ يۇرتى، ۋەتىنى، مال-مۈلكى، ھەممە نەرسىدىن كېچىكلىك. بۇ يەردىن بىزنىڭكى ئالىدىغان دەرسىمىز، ئەڭ مۇھىم ھەل قىلغۇچ ئامىل مەنىۋى كۈچ. ئىنسان ئېتىقادى ساغلام بولسا، ئۆزىنىڭ خالىس تەۋھىد ئەقىدىسى، ھەققانىي ئىسلامىي مەيداننىڭ ئۈستىدە ھەر قانداق بەدەل تۆلەش كەلسە، ئۆزىنىڭ يۇرتى، ۋەتىنى، مال-مۈلكى، جېنى، ھەر قانداق نەرسىدىن كېچەلەيدىغان مانداق بىر روھ بىلەن بەدەل تۆلەشكە تەييار تۇرسام، ئاشۇنداق بەدەل تۆلىيەلىسەم، ۋاقىتلىق مەلۇم بىر ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن بولسىمۇ، ئاش ئايرىلىپ قالغان ۋەتىنى، قولدىن كەتكەن مال-دۇنياسى، ئۆز دۇچ كېلىۋاتقان خارى-زارلىق ھەممىنى تامامەن يېڭىپ، ئەڭ ئاخىرسىدا ئۆزىنىڭ ۋەتىنىنى ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە، ھەممە جەھەتتىن تامامەن خاتىرجەم بولغان بىر ۋەزىيەتنىڭكى يارىتىلىدىغانلىقىنى ئاسىرەتتىن كۆرۈۋالالايمىز. مەسىلەن، ئاشۇ كېيىن ئەڭ ئاخىرى قېلىپ قالغان قىسمى خەيبەر پەتھى بولغاندىن كېيىن قايتىپ كەلدى. مانا ئۇلار ئاشۇ ئېتىقاددا قەتئىي تۇردى، تەۋرەنمەي. ھەر قانداق بەدەل تۆلەشكە رازى، ئېتىقادتىن ئايرىلماي تۇرۇپتىم. ماددىي جەھەتتىن بەزى تارتقان زىيانلار كېيىن نەچچە ھەسسە كۆپلەپ ئورنى تولدۇرۇلدى. ئەمما ئېتىقادتىن ئايرىلىپ كەتسەم، مەنىۋى روھتىن مەھرۇم قېلىپ قالسام، باشقا نەرسىدىن قولدا ساقلىنىپ قالسام، بەرىبىر قولدىن كېتىدىغانلىقى. ئەمما مەنىۋى روھ ساقلىنىپ قېلىپ قالسام، ئېتىقادى مۇستەھكەم تۇرالىسام، ھەر قانداق بەدەل تۆلەشكە قارشى تۆلىگەن بەدەللەرنى نەچچە ھەسسە ئارتۇق قايتۇرۇۋالغىلى بولىدىغانلىقىنى بۇ سىرەتتىن كۆرۈۋالالايمىز. شۇڭا بىز ئاللانىڭ رىزالىقىنى ئىزدەپ، ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى ئۆزىنىڭ يۇرتىدا، ئۆزىنىڭ ئېتىقادى، ئۆزىنىڭ دىنى، ئۆزىنىڭ ھاياتى، ئۆزىنىڭكى ھېچ نەرسىگە ئىگە بولالماي، يۇرتنى تاشلاپ چىقىپ كېتىشكە توغرا كەلگەندەك چىقىپ كەتتۇق. ئەمدى ئاشۇلار داۋاملىق شۇ غايە، شۇ ھەققانىيەت ئۈستىدە تۇرغاچقا، شەرەپ بىلەن ھەممە نەرسىنى قايتۇرۇۋالدى. ئەمدى بىزمۇ ئەگەر چەت ئەلگە چىققاندىن كېيىن مەلۇم بىر دۇنيانىڭكى مۇناسىپ جايلىرىغا ئورۇنلىشىپ، بىر كىشىلىك جان باقىدىغان ھالنى تېپىپلا ياشاپ ئۆتسەك، بۇنىڭ بىزگە ھېچقانداق بىر خەيرلىك ئېلىپ كەلمەيدىكەن، ۋابال ئىكەنلىكى. ئەگەر بىز ئاش دەسلەپتىكى ئىرادىمىزدە قەتئىي تۇرۇپ، ھەر قانداق بەدەل تۆلەشكە قارشى ئاللانىڭ دىنىنى ئىھيا قىلىش، ئاللانىڭ دىنىنى، بۇ دىننى ھەق دەۋەتنى ئومۇملاشتۇرۇش، مۇسۇلمانلارنىڭ ئىززەت شەرىپىنى قوغداش ۋە ئاللانىڭ ھاكىمىيىتىنى ئاللانىڭ زېمىنىدا ئىھيا قىلىشتىن ئىبارەت مۇشۇ ئۇلۇغۋار شوئار بىلەن ھەر قانداق بەدەل تۆلەشكە رازى تۇرۇپ، شۇ ئىرادە بىلەن ھاياتنى داۋاملاشتۇرساق، بىزنىڭ قولىمىزدىن بېرىپ قويغان ۋەتىنىمىز، باشقا ھەر قانداق نەرسىنى قايتۇرۇپ ئالغىلى بولىدىغانلىقى چىقىپ تۇردى. مەلىسەپ، ئاللا ئىسلاھ قىلسۇن ھەممىمىزنى، ئەمما چەت ئەلگە چىقىپ مەلۇم بىر كەسپىي ئىشنىڭ بېشىنى تۇتۇپ قالغاندىن كېيىن، تەدرىجىي ئۆزىمىزنىڭ ئەسلىدىكى غايىدىن ئۇزاقلىشىپ، ئۇ باشقا چوڭ ئىشلىغۇ، بىز ھەر قاچان، ھەر قانداق ئىشقا مەن تەييار دەيمىز، ئەمما ئاغزىمىزدىن، بەلكىم شۇنداقلا ئاندا ئاللا شۇنداق نېسىپ قىلسۇن. ئەمما ئاددىي بىر ئىشلىغىمۇ كىچىككىنە ئۆزىمىزنىڭ شەخسىي راھىتىمىز، شەخسىي ئىشىمىزدىن كېچىپ، كۈچ چىقىرىدىغان، ھەسسە قوشىدىغان ئىشلارغا دۇچ كەلگەندە يامان پاسسىپ تۇرىمىز-دە. شۇ بۇنىڭ كەلگەندە بىز ئومۇمغا ئالاقىدار ھەر قانداق خىزمەت كەلگەندە، يۇقىرىسى ئەمرىي سەپتە بولۇۋاتقان خىزمەتلەر، ئەڭ تۆۋىنى سەن تۇرغان رايوندا ئىشلەۋاتقان خىزمەتلەر. ئاللانىڭ دىنىغا، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك ھەر قانداق ئىش كەلگەندە، ئۆزىمىزنىڭ شەخسىي ھەر قانداق كېچىشىمىز لازىم. ئۇنى ئالدىنقى ئورۇنغا قويۇش لازىم، قېرىنداشلار. ئاللا ھەر بىر قىلغان ئىشىمىزنى ھەممىمىز كۆرۈپ تۇرىدۇ. بىز مانداق بىر روھ بىلەن ياشىشىمىز لازىم. ئىككىنچى بىر مەسىلە، پەقەت مەيۈسلەنمەسلىك كېرەك. بۇنى بىز سىرەتتىن ئۈستى توختىلىۋاتىمىز. شۇنچە ئەزىيەتلەرگە دۇچ كەلگەن بولسىمۇ، ئېتىقاد بوشاشماي، قەتئىي تىرىشچانلىق. ئەڭ قىسقا ۋاقىتتا ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ ئاللانىڭ ھۇزۇرىدىن پەيغەمبەر ئېلىپ كەلگەن بۇ تەۋھىد، بۇ ھەق دىن دۇنياغا ئومۇملاشتى. ئاللانىڭ ھاكىمىيىتى تىكلىنىشى بىلەن شۇ زېمىندا ياشاۋاتقان مەيلى مۇئمىن مۇسۇلمانلار بولسۇن، مەيلى باشقا ئىنسانلار بولسۇن، شۇنداق بىر خاتىرجەم، بەختلىك ھاياتقا ئېرىشىشلىق. ئاشۇنداق بىر مۇھىتنىڭ قايتا بەرپا بولۇشى ئۈچۈن ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى شۇنىڭغا خىزمەت قىلىش، باش قاتۇرۇش مەجبۇرىيىتى بار. بۇنى ھەر بىر ئادەم يالغۇز بېجىرىپ بولالمايدۇ بۇنى. شۇڭا بىز ئورتاق قىلىنىدىغان خىزمەت. شۇڭا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ ئىزىنى بېسىپ ماڭىدىغان بولغاندىكىن، ئاشۇلاردىن ئۆگىنىدىغان بىر مۇھىم نۇقتا، ئاللانىڭ دىنىنى قوغداش، ئاللانىڭ دىنىغا، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىگە خىزمەت قىلىش ئۈچۈن ھەر قانداق نەرسىنى كېچىپتۇ. ئۆزىنىڭ راھىتى بولسۇن، بالا-چاقىسى بولسۇن، باشقا بولسۇن. بىزمۇ ئاشۇلارنى ئۇستاز تۇتۇپ، ھەر قانداق شەخسىي ئىشتىن كېچىپ، ئاللانىڭ دىنىنىڭ ۋە مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىنىۋاتقان خىزمەتكە ھەر زامان تەييار تۇرۇشىمىز لازىم. بىزنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەقىقىي ۋارىسلىرىدىن بولۇشقا مۇۋەپپەق قىلسۇن. ئەڭ قىسقا زاماندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرى ئۆز يۇرتى، ئۆز ۋەتىنىگە قانداق شەرەپ بىلەن قايتىپ كەلگەن بولسا، بىز ئاينداق شەرەپ بىلەن قايتىشقا، ئۇلار ئۆزىنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيىتىنى قانداق ئادا قىلغان بولسىمۇ، ئۈستىمىزدىكى مەجبۇرىيەتنى ئاينداق شەرەپ بىلەن ئادا قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.